ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. مۇھاكىمە لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا جۇرۇز ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2024-يىل 3-ئاينىڭ 31-كۈنى. تۈگىدى بىر ئاي. ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەر مۇنداق. بۈگۈن ماجۈ، ھېلىقى تۇڭگان ئوبزورچىمىز بىلىسىز، شۇ تور بېتىدە بۈگۈن دېدى، ياپونىيە، ئامېرىكا ھازىر فىلىپپىن تەرەپكە ياكى شۇ دېڭىز يۈزىگە ئەسكەر ئەۋەتتى. بىر جۈملە، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن سىزگە يەنە دەيدىغان ئىككىنچى جۈملىمىز، ئېكراندا جۇڭگوغا قارشى ئۇرۇشقا تەييارلىق قىلىش. پۇلغا قارايدىغان يىللار، 11 سائەت ئىلگىرى، 3-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ. ئاندىن سىزگە دەيدىغان ۋەزىيەتتىكى ئۈچىنچى جۈملە مۇنداق، ۋەتەنداش. ئېكراندا شى جىنپىڭ جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى ئەمدى كەينىگە قايتالمايدۇ، يەنى ياخشى كۈنلەرگە قايتىپ كېتەلمەيدۇ، دېدى. TVBS، تەيۋەن تېلېۋىزىيەسى، 3-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. مانا بۇ ۋەزىيەت، ئومۇمىي ۋەزىيەت. بىرى جۇڭگوغا قارشى ئۇرۇشقا تەييارلىق قىلىش. بۇنىڭ ئىچىدە قالتىسى ماجۈ ئەپەندىنىڭ ئېيتقىنى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە ياپونىيە ھازىر فىلىپپىن ئاراللىرىغا ياكى شۇ فىلىپپىن تەرەپكە ئەسكەر ئەۋەتتى، دەيدۇ ۋەتەنداش. بىر ۋاقلاردا جۇڭگو كومپارتىيەسى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ داۋاملىق تەكرارلايدىغان بىر جۈملە سۆزى بار ئىدى. ئۇ سۆز نېمە دېسە، ياپونىيە سامۇرايلار روھىنى تاۋاپ قىلدى، يەنى ياپونىيە مىللىتىنىڭ روھىنى تاۋاپ قىلدى. قەبرىستانلىقنى يوقلىدى ھەر يىلى. مەسىلەن، شىنزو ئابې قەبرىستانلىققا باردى، يەنە قايسى ياپونىيەنىڭ ۋەزىرى ۋە يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى قەبرىستانلىققا باردى، تاۋاپ قىلدى. قەبرىستاننىڭ ئىسمىنى ئۇنتۇپ قالدىم، مېنى كەچۈرۈڭلار. تاۋاپ قىلدى دەپ، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىلىرى داۋاملىق، داۋاملىق شۇنى سۆزلەيتتى، ۋەتەنداش. بۇ تېخى مۇشۇ تۈنۈگۈنكى سىزنىڭ بىزنىڭ ئالدىمىزدىكى ئىشلار. ئەمدى بۈگۈن جۇڭنەنخەي، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى نېمە دەيسىلەر ئەمدى؟ ئەمدى بۇنىڭغا نېمە دەيسىلەر؟ نېمە بۈگۈن ماجۈنىڭ خەۋىرىدە دەيدىكى، ياپونىيە فىلىپپىن تەرەپكە دېڭىز قوغدىنىش قىسىملىرىنى ئەۋەتتى دەيدۇ يا. جۇڭگو كومپارتىيەسى كۆرۈپ تۇرۇۋاتامسىز؟ جۇڭنەنخەي كۆرۈپ تۇرۇۋاتامسىز؟ بۇنى يەنە كەلتۈرۈپ چىقارغان ئۆزىڭىز جۇڭنەنخەي. 23-كۈنى ئەڭ ئاداققى قېتىم فىلىپپىن تاقىم ئاراللىرى ئەتراپىدا فىلىپپىن دۆلىتىنىڭ مۇلازىمەت يەتكۈزگۈچى پاراخوتىغا جۇڭگو ساقچى قىسىملىرى ھۇجۇم قىلىپ، ناسوس بىلەن سۇ چېچىپ، يارىلاندۇردى. فىلىپپىن پاراخوتىدىكى ئادەملەرنى يارىلاندى. ئۆزىڭىز، ئەمدى بۇ ئىشنى ئۆزىڭىز تېرىدىڭىز، جۇڭگو كومپارتىيەسى. شۇڭا مېنىڭ بۇ يەردە دېمەكچى بولغىنىم، باياناتىڭىزدا پەرق بار. مەسىلەن، سامۇراي روھىغا تاۋاپ قىلىدىغان ياپونىيەلىكلەرنى تەنقىدلەيدىغان جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىلىرى ئەمدى بۈگۈن فىلىپپىن تاقىم ئاراللىرى رايونىغا ياپونىيە ئارمىيىسى، دېڭىز قوغدىنىش ئارمىيىسى يېتىپ كەلدى، بەلكى ئامېرىكا بىلەن قوشۇلۇپ يېتىپ كەلدى دېسە، سىز بۇنىڭغا نېمە دەيسىز ئەمدى، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىلىرى؟ ئىش مانا مۇشۇنداق بولىدىكەن، ۋەتەنداش. ئەمدىلىكتە جۇڭگونىڭ ئۆزىنىڭ ئىچكى قىسمىغا كېلەيلى. ھازىر شاڭخەيدە ھادىسە ۋە ماھىيەت، يەنى شەھەرنىڭ ھادىسەلىرى، شەھەرنىڭ ماھىيىتى، شەھەرنىڭ ماھىيىتىدىن ئېيتسىڭىز، ئۇ باشقا شەھەرلەردىن پەرقلىنىدىغان شەھەر. جۇڭگودا بىردىنبىر چوڭ شەھەر ھەم جۇڭگو ئىقتىسادىنىڭ موتورى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش، شاڭخەي شەھىرىنى. بۈگۈن ئەمدى شاڭخەي شەھىرى نېمە دەيدۇ؟ 10 تۈرلۈك ھادىسە ئوتتۇرىغا چىقتى دەيدۇ. بىرىنچى بۇ ھادىسىدە ئاق ياقىلىق ئىشچىلار، يەنى يۇقىرى تەبىقىلىك ئىشچىلار بۇرۇن ئاش تاماقنى ئۆزىنىڭ ئىدارىسىدا، ئاشخانىسىدا بىر يەردە تاماق يېسە، ھازىر ئۆيىدىن تاماقنى، تاماق قاچىسىنى قولتۇقىغا قىستۇرۇپ، ئاپتوبۇسقا چىقىپ ئىشقا كېتىۋاتىدۇ، دەپ، بۇ بىر ئۆزگىرىش دەيدۇ. ھازىر شاڭخەيدە ھېلىقى ئىجارىگە بېرىدىغان ئىشچى خىزمەتچىلەرگە بولسۇن، مەيلى ئىش باشقۇرغۇچىلار بولسۇن، ئىجارىگە بېرىدىغان، بۇنى شېزىلۇ دەيدۇ خىتاي تىلىدا، بېرىدىغان ئىمارەتلەرنى ھازىر ئىجارىگە بېرىش تۈگىدى. ئىجارىگە ئېلىش تۈگىدى. ئۇنىڭغا پۇل سانايدىغان ئادەم يوق. بىكارغا بېرىۋاتىدۇ دەيدۇ. بۇ ئىككىنچى ھادىسە ئىكەن، ۋەتەنداشلار. ئاندىن شاڭخەيلىكلەر گۇرۇپپا گۇرۇپپا، توپ توپ بولۇپ ئولتۇرۇپ، چەت ئەلگە چىقىپ ساياھەت قىلىشنى مۇھاكىمە قىلىدىغان، پىكىرلىشىدىغان، سۆزلىشىدىغان ئىشلار تامام تۈگىدى. چەت ئەلگە ساياھەتكە چىقىمىزمۇ، چىقمايمىزمۇ دەيدىغان گەپ سۆزلەر شاڭخەيدە تامام تۈگىدى. ئاندىن ئۈچىنچىسى، چەت ئەللىك ساياھەتچىلەر، تۆتىنچى، چەت ئەللىك ساياھەتچىلەر شاڭخەيگە كەلمەيدىغان بولدى. ئايروپىلان چۈشمەيدۇ، ئايروپىلان چىقمايدۇ. جۇڭگودا بىرىنچى دەرىجىلىك شەھەر دەپ ئاتىلىدىغان شاڭخەي ئەمدىلىك كاساتچىلىق ئىچىدە قالدى. بۇ 30-كۈنى تور بەتكە ۋىدېئو فىلىم ئارقىلىق تارقىتىلغان خەۋەر ئىكەن. ئاندىن شاڭخەيدە ئەڭ چوڭ ئايروپورت، فۇدۇڭ ئايروپورتىدا ھازىر ئىشلەۋاتقان ئىشچى خىزمەتچىلەر، مېڭىپ يۈرگەن ئىشچى خىزمەتچىلەرنى كۆرىسىز. بىرمۇ يولۇچى يوق. كېلىدىغان ۋە كېتىدىغان بىرمۇ يولۇچىلىق دېگەن ھاۋا، ئاۋىئاتسىيە قاتناشمۇ يوق. بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەنداش؟ بۇنىڭ مەنىسى كاساتچىلىق. شاڭخەي شەھىرىدە كاساتچىلىق باشلاندى. كاساتچىلىق دېمەكچىغۇ، ۋەتەنداش. ھازىر ئەمدى مۇشۇنداق كاساتچىلىققا ئەگىشىپ، شى جىنپىڭنىڭ ئىچى تەرەپتە جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا كۈرەش قىلىشى، شى جىنپىڭنىڭ جۇڭگونىڭ تاشقى سىياسىتىدە، تاشقى سىياسەتتە كۈرەش قىلىشى، ھەر تەرەپتىن كۈرەش قىلىشى ۋە شۇنىڭغا ئەگىشىپلا جۇڭگودا ئىقتىساد تەرەققىياتى، ئىقتىساد گۈللىنىشى، ئىقتىساد پاراۋانلىق تامام تۈگەشتى. دېمەك، رەئىس شى جىنپىڭ رەھبەرلىكىدىكى جۇڭگو تامام تۈگەشتى. ھازىر شۇڭا جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدىكى جۇڭگو تۆۋەندىن تارتىپ يۇقىرىغىچە ھازىر داۋالغۇپ تۇرغان، ئۆرۈلەي، ئۆرۈلەي دەپلا قالغان بىر بىناغا ئوخشاش ياكى ئۆرۈلەي دەپلا قالغان بىر تامدەك. ھازىر كىشىلەرگە ۋەھىمە، ئەتراپىغا ۋەھىمە ۋە ئۆزى ئۆزىگە ۋەھىمە پەيدا قىلىدىغان مۇشۇنداق بىر داۋالغۇش ۋەزىيىتى پۈتۈن جۇڭگونى قاپلىدى، دەيدۇ ۋەتەنداش. بېيجىڭدىن يېتىپ كەلگەن خەۋەر، يەنە بىر خەۋەر، دىققەت قىلىڭ. قار كۆچۈش باشلاندى. يەنى بېيجىڭدىن بىر خەۋەر يېتىپ كەلدى. قار كۆچۈش باشلاندى. ئەسلى سۆز مەنىسى. قار كۆچۈش دېگەن قىشتا قار ياغقان تاغلاردىن كۆچىدىغان قار بارغۇ. دېمەك، ئاشۇنداق كۆچۈش، ئاشۇنداق بىر گۈمۈرۈلۈش، ئاشۇنداق بىر ۋەقە بېيجىڭ شەھىرىدە يېتىپ كەلدى دەيدۇ. بۇنىڭ بىرىنچى جۈملىسىنى مەن ئېيتىۋېتەي، نېمە دەيدۇ دەڭ؟ بۇرۇن 1 مىليوندىن، 2 مىليوندىن، ھەتتا 5 مىليوندىن پۇل سانىغان ناھايىتى ئالامەت بىنالار، قالتىس بىنالار. ھېلى كۋادرات مېتىرلىك، 2 كۋادرات مېتىر، 3 كۋادرات مېتىر دەپ كەمبەغەللەرگە، تۆۋەن قاتلامغا سېلىپ بېرىدىغان بىنالار ئەمەس، كاتتا-كاتتا بىنالار، ئۆيلەر. 5 مىليوندىن، 4 مىليوندىن سېتىلىدىغان ئۆيلەر ھازىر 30 مىڭ يۈەن. مانا ما 30 مىڭ يۈەن. 30 مىڭ يۈەن بۈگۈنكى كۈندە چۈشۈپ كەتكەن بازاردا جۇڭگودا پۇل پەسلىك تۈگىگەن ھازىرقى دۇنيادا جۇڭگو ئۈچۈن 30 مىڭ يۈەن ھېچنېمە ئەمەس. ھېلىقى قاينام تاشقىنلىق، 5 مىليونلۇق سودا، 4 مىليونلۇق سودا، ئۆي ئىمارەت، ئۇ تۈگىدى، پۇل پەسلىك تۈگىدى. ئەمدى پۇل پەسلىك تۈگىگەن ھالەتتىمۇ جۇڭگو جەمئىيىتىدە، مەسىلەن، بېيجىڭدەك بىر شەھەردە 30 مىڭ يۈەنگە يۇقىرىقىدەك ئۆيلەرنى سېتىۋېلىش ھېچ گەپ ئەمەس. دېمەك، بۇ يەردە ئىقتىساد كاسات بولدى دېگەندە، ئەۋۋەل مال باھاسىدىن باشلاندى كاساتچىلىق دېگەن گەپ. ئالىدىغان ئادەم يوق. چۈنكى ئالىدىغان ئادەملەرنىڭ قولىدا پۇل يوق، ۋەتەندىشىم. بېيجىڭدىن ھازىر پارتلاش خاراكتېرلىك ۋەقەلەر مۇشۇنىڭغا ئوخشاش كەينى-كەينىدىن كېلىشكە باشلىدى. زور-زور چوڭ شىركەتلەر گۇمران بولدى. ئۇنىڭ كەينىدە ئەمدى بۈگۈندىن باشلاپ كىچىك-كىچىك شىركەتلەر، ئاشۇ شىركەتلەرگە باغلىق بولغان كىچىك-كىچىك شىركەتلەر كەينى-كەينىدىن گۇمران بولدى. پۇل مۇئامىلە كىرىزىسى ئەمدىلا، ئەمدى ئومۇميۈزلۈك باشلاندى. بۇرۇن چوڭ-چوڭ شىركەتلەر، ھېلى خېندا شىركەتلىرى، بىگۇيۈەن شىركەتلىرىنى سۆزلەپ بولدۇق سىلەرگە. ئەمدى كەلگىلى كىچىك شىركەتلەرگە يېتىپ كەلدى دەي. پۇل مۇئامىلە دېگەندە ھازىر يەتتە-سەككىز ئورۇندا جۇڭگودا مەركەزلىك ھالدىكى پۇل مۇئامىلە ئورگانلىرى ھازىر تەۋرىنىشكە باشلىدى. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە بىر بانكا، ئوتتۇرا دەرىجىلىك بىر بانكا، بۇ بانكىنىڭ ئىسمى جۇجياڭ بانكىسى دەپ ئاتىلىدىكەن. بۇ جۇجياڭ بانكىسى ھازىر ئۆزىنىڭ مەغلۇپ بولغانلىقىنى، يەنى يامان سۈپەتلىك قەرز بېرىش، قەرز بېرىپ پۇلنى قايتۇرۇپ ئالالمىغان ياكى يەنە قەرز بېرىپ شىركەتلەرنى قوللىيالمىغان مۇشۇنداق ئەھۋال ئاستىدا دەيدۇ. بۇ جۇجياڭ بانكىسى 2015-يىلدىن باشلاپ بۈگۈنكى ياكى تۈنۈگۈنكى 2023-يىلىغىچە مۇلازىمەت كەسپىدە، پۇل ئالاقە كەسپىدە، قەرز بېرىش، قەرز ئېلىش كەسپىدە مۇشۇ تىجارەت جەريانىدا 30% بايلىقىدىن ئايرىلدى ۋە بۇ پۇرسەتنىڭ ياكى شۇ سودا تىجارەتنىڭ راۋانلىقى، يۈرۈشلەشتۈرۈلگەن راۋانلىقىنى ئېيتقاندىمۇ، بۇ تامام تۈگىدى. 30% بانكا. بىرلا بۇ جۇجياڭ بانكىسى ئەمەس، ھازىر پۈتۈن دۆلەتتە ياكى مەملىكەتتە، خىتاي مەملىكىتىدە بانكىلارنىڭ ھەممىسىنى مۇشۇ جۇجياڭ بانكىسىغا سېلىشتۇرسىڭىز، ئوخشاشلا، ھېچقانداق پەرق يوق. دېمەك، كەلگۈلۈك بانكىغا يېتىپ كەلدى. سوۋېتلەر فېدېراتسىيىسى موسكۋادا كەلگۈلۈك بانكىغا يېتىپ كەلدى. كىشىلەر بانكىدىن پۇل ئالالمايدۇ. جۇڭگودا كەلگۈلۈك بانكىغا يېتىپ كەلدى. 30% چۈشۈپ كەتتى بانكىنىڭ تىجارەت ئۇسۇلى، تىجارەت ۋاقتى. مانا بۇ ئەمدى بانكىغا يېتىپ كەلدى. تۈنۈگۈن رۇسىيەنى ئالدۇق مىسالغا. بۈگۈن يەنە جۇڭگو يېتىپ كېلىۋاتىدۇ. بۇ خەۋەرلەرنى دېمىسەك بولمايدۇ. كۈندىلىك خەۋەر. ۋەتەنداش، ئاڭلايسىز. ھازىر جۇڭگودا شۇنداق يۈزلىگەن، ئون مىڭلىغان پۇل مۇئامىلە ئورگانلىرى دۇچ كەلگەن ۋەزىيەت ئاشۇ يۇقىرىقى جيۇجياڭ بانكىسىنىڭ ۋەزىيىتىدىن ھېچقانداق پەرقلەنمەيدۇ. ھازىر ئەمدى كىچىك نۇقتىدا تەبىقىلەرگە بۆلسىڭىز، دەرىجىگە بۆلسىڭىز، مەركىزىي ۋە ئوتتۇرا شەھەر، مەركىزىي دەرىجىلىك دېگەندەك دەرىجىلەرگە بۆلسىڭىز، ھەممىسى ھازىر، بولۇپمۇ بانك سىستېمىسى نۇقتا-نۇقتىدا پارتلاش ھالىغا كەلدى. بۇ ۋاقىت نېمە بولۇپ كېتىدۇ، ۋەتەنداش دۇنيا؟ ئۆتكەندە بىز دۇنيانىڭ مۇشۇ، جۇڭگونىڭ مۇشۇ ئەھۋالى، مەسىلەن، ئىقتىسادىي جەھەتتە جۇڭگودا چېكىنىش، ئىقتىسادىي جەھەتتە جۇڭگودا گۇمران بولۇش، ئىقتىسادىي جەھەتتە جۇڭگودا كىرىزىس دۇنياغا تەسىر كۆرسىتەمدۇ دېگەن سۆزدە بىز ئامېرىكا قوشما شتاتلىرى زاپاس پۇل كومىتېتىنىڭ باشلىقى ياكى ئىدارە باشلىقى پاۋېل ئەپەندىنىڭ بىر جۈملە سۆزىنى سىلەرگە يەتكۈزگەن ئىدۇق، ئېسىڭلاردا بار. جۇڭگونىڭ بۇ ئەھۋالى تاشقىرى دۇنياغا ھېچقانداق تەسىر كۆرسەتمەيدۇ. كۆرسىتىشى مۇمكىن. لېكىن كىشىلەر كۈتكەندىكىدەك ئۇنداق چوڭ تەسىر كۆرسەتمەيدۇ دېگەن ئىدى. ئەمما بۈگۈن جۇڭگودا ئىش، ئىقتىساد مانا مۇشۇ ھالدا، ۋەتەنداش. يەرلىك پۇل مۇئامىلە ئورگانلىرى، بىر نەچچە يۈز دېگەن ئورگانلارنىڭ ھەممىسى ھازىر پارتلاش ئالدىغا كەلدى دەيدۇ. ئەمدىلىكتە بۇ خەۋەرگە دىققەت قىلىمىز. ئەڭ يامان ئەھۋال. ئامېرىكا، فىلىپپىن جۇڭگو بىلەن ئومۇميۈزلۈك ئۇرۇشقا كىرىپ قالىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 30-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مەسىلەن، فىلىپپىن بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا جەنۇبىي دېڭىزدىكى تالاش-تارتىش ئۈزلۈكسىز كېڭەيمەكتە. فىلىپپىن ھۆكۈمىتى بۇ ۋەزىيەتنى ئويلىشىپ، ئامېرىكا فىلىپپىن ئورتاق مۇداپىئە شەرتنامىسىنى شۈبھە كەلتۈرۈپ، ئامېرىكىنىڭ جەنۇبىي دېڭىزدا فىلىپپىن ئارمىيەسىنى قوغدىشىنى تەلەپ قىلدى. نېمە دېگەنتۇق؟ 1951-يىلى 20-ئەسىردە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن فىلىپپىن ئوتتۇرىسىدا ئىمزالانغان ئورتاق مۇداپىئە شەرتنامىسى. ئەمدى ھازىر جۇڭگو بىلەن ئېلىشىش پەيتى. فىلىپپىن قارشى تۇرىمەن دېدى. فىلىپپىننىڭ پىرېزىدېنتى ماركوس، مەن جۇڭگو بىلەن ئاداققىچە ئېلىشىمەن دېدى. ئارىلىق شۇنداق سۆزلەرنى قىلدى. ھەم بۈگۈن بۇ خەۋەرگە قارىسىڭىز، فىلىپپىن ئەمدى بىرىنچى بولۇپ ئېغىزغا ئالغان مەسىلە ئامېرىكا فىلىپپىن ئوتتۇرىسىدىكى ئورتاق مۇداپىئە شەرتنامىسى. شۇڭا فىلىپپىن دېدى، بۈگۈندىن باشلاپ، ئەمدى ھېسابتا دېدى، ئامېرىكا ئارمىيەسى فىلىپپىن ئارىلىدا، فىلىپپىن دېڭىزىدا فىلىپپىن ئارمىيەسىنى قوغدىشى كېرەك. قوغداشنى تەلەپ قىلىمىز دېگەن تەلەپپۇزدا گەپ قىلدى دېگەندە، بۇنىڭدا ئامېرىكىنىڭ قوماندانى، تىنچ ئوكيان، ئاسىيا تىنچ ئوكيان ھەربىي رايون قوماندانى ئەكويلىنو، جون ئەكويلىنو يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇھاكىمىسىگە قاتناشقان ۋاقىتتا شۇنداق دېدى. ئەگەر فىلىپپىن مۇشۇنداق ئېغىزغا ئالسا، مەسىلەن، فىلىپپىن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى ئورتاق مۇداپىئە شەرتنامىسىنى ئېغىزغا ئېلىپ، ئامېرىكا ئارمىيەسىنىڭ فىلىپپىن ئارمىيەسىنى قوللىشىنى تەلەپ قىلسا، ئۇ ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرىدا سىياسەت بەلگىلەش قاتلىمىدا ناھايىتى ئېغىر بىر تاللاشقا دۇچ كېلىدۇ، دېدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ھىندى تىنچ ئوكيان ھەربىي قوماندانلىقىنىڭ قوماندانى جون ئاكويلىنيو. بۇ كىشى، بۇ گېنېرال، ھازىر بۇ قوماندان يېقىندا ئۆزىنىڭ ۋەزىپىسىدىن ئايرىلىدىكەن، بىراق ئاۋام پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ بىر قېتىملىق مۇھاكىمىسىگە قاتناشقان ۋاقىتتا شۇنداق دېدى. ئامېرىكىدا سىياسەت بەلگىلەيدىغانلار ئەمدى بۇنداق شەرت ئاستىدا قاتتىق، ناھايىتى ئېغىر تاللاشقا دۇچ كېلىدۇ، دېگەن. دېمەك، سەن خىتاي بىلەن ئېلىشىۋاتىسەن، بۇ ھالدا ئامېرىكا چىقىپ سېنىڭ ئەسكىرىڭنى قوللاشنى سەن تەلەپ قىلغان بولساڭ، فىلىپپىن پىرېزىدېنت ماركوس، ئامېرىكا ئېغىر تاللاشقا دۇچ كېلىدۇ، دېدى. بۇ ئامېرىكا بىلەن فىلىپپىن ئوتتۇرىسىدىكى ئورتاق مۇداپىئە شەرتنامىسىنى ئىنگلىز تىلىدا MDT دەپ ئاتايدىكەن، ۋەتەنداش. ئەمدى ئاخىرقى بۇ خەۋەرگە قارايسىز-دە، ئەمدى ئەڭ زور ھەرىكەت. ئۈچ دۆلەت جەنۇبىي دېڭىزدا چارلاش ئېلىپ بېرىپ، بېيجىڭغا تاقابىل تۇرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 30-كۈنى ئەركىن ئاسىيا خىتاي تەل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياپونىيە ئورتاق ئاگېنتلىقى ئامېرىكا پولىتىكا ژۇرنىلىنىڭ خەۋىرىدىن نەقىل كەلتۈرۈپ، مۇنداق كۆرسەتتى. ياپونىيە دېڭىز قوغدىنىش قىسىملىرى ئامېرىكا ئارمىيەسى ۋە فىلىپپىن ئارمىيەسى بىلەن بىرلىكتە جەنۇبىي دېڭىزدا چارلاش ئېلىپ بارىدۇ. بۇ ئارقىلىق بېيجىڭنىڭ ئۇرۇش پەرەسلىكىنى قوبۇل قىلغىلى بولمايدىغانلىقىنى يەنە بېيجىڭ تەرەپكە ئۇقتۇرۇپ قويدى. باش نېمە دېدۇق؟ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئەينى ۋاقىتتا سامۇراي روھىنى تاۋاپ قىلدىڭ دەپ بايانات ئېلان قىلاتتى. قېنى باياناتىڭلار، جۇڭنەنخەي؟ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىلار جىمىپ كەتتىڭلار، يوقىلىپ كەتتىڭلارغۇ. سىز سامۇراي روھىنى تەنقىدلەپ يۈرۈۋېتىڭىز، ھازىر ياپونىيە قوغدىنىش، دېڭىز قوغدىنىش قىسىملىرى فىلىپپىنغا يېتىپ كەلدى. ھازىر ئامېرىكا ئارمىيەسى، فىلىپپىن ئارمىيەسى بۇ رايوندا، فىلىپپىن رايونى چارلاشقا ئۆتتى. چارلاشنىڭ مەنىسى نېمە، جۇڭنەنخەي؟ مەن چۈشەنمەيدىكەنمەن، بىر چۈشەندۈرۈپ قويۇڭە. ئۈچ دۆلەت ئارمىيەسى چارلاشقا ئۆتتى فىلىپپىن دېڭىز تەۋەلىكىدە. ئۇنىڭ مەنىسى نېمە؟ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ماۋنىڭ خانىم، بىر چۈشەندۈرۈپ قويۇڭە. ياپونىيەنىڭ ئورنى بىلەن ياپونىيە توغرىسىدا چەكلىگەن تالاي-تالاي، تالاي-تالاي باياناتلارغا سېلىشتۇرۇپ، بۈگۈنكى ياپونىيەنىڭ ھەرىكىتىنى ماڭا بىر چۈشەندۈرۈپ قويۇڭە، باياناتچى خۇا چۈنيىڭ خانىم. ھە، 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 ھە. ئاللانىڭ ئاغامچىسى ئۇزۇن. ۋاقتى كەلگەندە ئارغامچىنى ئالدىغا بىر تارتىدۇ. تور دېگەن يىغىلىدۇ. تور يىغىلىدۇ، تورنى سۆرەپ ئېلىپ چىقىپ قىرغاققا تاشلايدۇ. ئەۋۋەل ئوينىۋېلىڭ، جۇڭنەنخەي. ئوينىۋېلىڭ، ئوينىۋېلىڭ. دەيدىغاننى دېيىۋېلىڭ، جۇڭنەنخەي. شۇ ھال، ئانا باشتا ئېيتتۇققۇ، رەئىس شى جىنپىڭ ئۆز ئاغزى بىلەن دېدى، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى شېرىن ئايلار ئەمدى قايتىپ كەلمەيدۇ. مانا بۇ ۋەتەنداش ئۇيغۇر، سىز بىز سۆزلەۋاتقان، سىز بىز قاقشاپ كۈتۈۋاتقان ئۇيغۇر جازا لاگېرىدا يېتىپ، ئۇيغۇر بۆرىكىنى، جىگىرىنى كېسىۋېلىشقا قاراپ تۇرۇپ، ئىلاجى يوق، كۈچى يوق، تىرىك ئۆلتۈرۈلۈۋاتقان ئۇيغۇرلارنىڭ قىساسى مانا مۇشۇنداق يېتىپ كېلىدۇ. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى. ئەمدى گەپ قىلىڭ ھە قېنى. بۈگۈن ئۈچ دۆلەت ئارمىيىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى، ياپونىيە، فىلىپپىن، بۈگۈن فىلىپپىن دېڭىزىدا چارلاشقا ئۆتتى. قېنى، جۇڭنەنخەي، باياناتىڭىزنى كۈتىمىز، جۇڭنەنخەي.